ना क्यामत परत बांधला ताला जज नहीं अल्लाह का जज नहीं ये सब चीज अल्लाह वाला क्यामत परत जज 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 नहीं जज पाबंद कानूनी जज पाबंद कानूनी जज पाबंद कानूनी अल्लाह का जज नहीं हाँ अल्लाह वाला क्यामत परत मालिकी मालिकी यौम अद्दीन مالک یوم الدین او مالک تک اختیار دے مالک تک اختیار دے تے مالک خپل وقت وقت دے خپل وقت کی دیش اللہ کے لیے جو ظالمان ہو بخی سو کہ تپو سکو دیش وا اللہ نے تپو چلا دی وری بخ بیر شو نجی نجی اللہ مالک دے مالک سره تعلق جوړ کړ اولاد بچو تا قران حدیث او خیا شریعت او خیا خرافات نه بایکار Students, the one from Chimakawa, prepare for Kawa, Diana Domoko, the Mobile Kemuna, the education, the Vaida, the hair of Sansishi, come student down to Pamchiki, prepare me, Diana Duki, the Mobile Kemunaki, why the Mobile Kemuna, the education, the Vaida, the Mobile Kemuna education, the Vaida, professor, teacher, has drafted the Mojuki, come student down to the Mobile Kemunaki, Sarkita, what job? That student down, homework, Kunish. نہ سڑی کوئی نہیں نہیں موبائل کیمون واں سٹوڈنٹ نہ دا مستقبل ڈاکٹر انجینئر سائنس دان پروفیسر مش جوڑ دی دا پاک آرمی کارنل میجر برگیڈیئر جنرل مش جوڑ دی دا موبائل کیمون والا سٹوڈنٹ نہ دا خیبر پختونخوا دا پولیس ایف سی لیول ایس پی ٹی ایس پی ڈی پی او آئی جی پی مش استرا اور وقت نے عزیز پاکستان دا کیمرا نہ ملے کینا تاری سے پاکستان تا دا گیم نہ ملکی گیم کاؤ ورکش والا گیم کاؤ ایکسرسائز پلے گراؤنڈ والا گیم کاؤ کمبل والا گیم نا پلے گراؤنڈ والا گیم کاؤ گیم آگا گیم چاہتا کی وردش ایکسرسائز تا موبیل گیم ان سر وردش کی نجی سٹیم نہ جوڑے گی مسل جوڑے گی نجی گیم کاؤ دنوں قومی گیم کمی ہوگی ہاکی دوا پڑبال دوا کبڑی دوا سخے دوا کرکت دوا الحمدللہ کرکٹ کو بچا دا قصہ تھا ماشاءاللہ اس پلیئر میں جو کرکٹ کو مولا چوں کو 2020 ٹاکو اور بیٹنگ نہ کم ہاں بیٹ نے تھوڑا کام خراب کیا ہے بالنگ کو بالنگ تو بالنگ کے چینج اپ پیس کو ہر گیم کو چاہیے سر اوور دس ایکسرسائز نہ موبائل کے من ایجوکیشن دبائی ما ویلو میٹنگ کی سنچدا منشیات خاتمہ من پا خیبر پختونخوا کے غواړو منشیا پروشو اڑی ختمون غواړو دا ایجوکیشن دی پا غواړو دا سٹوڈنٹ لائف محفوظ غواړو معاشرہ صفا ستھرا غواړو سنچ منشیا نشا دا نشا او پابندی دا پی زوائن دا موبیل گیمون مستقل نشا دا پابندی پکار دا کرنا پکار ایجوکیشن دا سیفٹی دا پارا دا سٹوڈنٹ دا لائف دا پارا دا موبائل پہ گیمونو پابندی پکا دا کرنا پکا روبا پابندی لگی خود تو مسلمانی نمم بخبر توبہ باسو اور نقد نقد توبہ باسو ٹکلا انہوں نے ارادی نمانو پہ ارادو خود تبدیبیان نظر رو باسو ہمیں سے چلو میاں شکیونی کا ارادہ دا چلونی کا ارادہ دا شل کیا رو شد پشی رمان کی ارادی کے نخیرن بچے چا پسی روزی رم نانو تاچو تاچو پا رمضان کی پسی روزی سوک سوک نلی تو خدا سے چٹ مگر جدا خوش شمتا سی روزا سبب اور شبی جمعی نبا سب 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 نتا بدا جمعی پاس ما کون نسو تورا کچھ لاس نو کتا چل سن بات ماری نے دا چو نقد نقد تو بھی باسے اور زیرو زیرو سیون پشان تو بھی باسے دا چو دا چو دا چو میں گریشتا کریشتا بلے یو ضروریات زن یو پزولیات زمان مال پزولیات و خرچی که پزولیات پزولیات و سیرگر ضروریات که پزولیات پزولیات نسوار ضروریات که پزولیات پزولیات پوچی پریپایر دا یه رو ضروریات که پزولیات پزولیات چاس ضروریات که پزولیات آیس ضروریات که پزولیات کدا مون که موجود یو وای مون دول پزول نیو سیو پزولیو زمان دا خیده دا وامام انداب تن پیل ارد الا حال اللہ حرسکوا مخفظ مکا زندہ سر دا رزق سو کوئی اللہ توحید اللہ خوشالی کے مگر کرنے رزق سو کوئی اللہ